السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں تہاݙا اپݨا میزبان اقبال نوناری اتے تساں ݙیہدے پئے وے جھوک سرائیکی۔ اڄ اساں جناب ہک ایجھے خوبصورت علاقے دے وچ موجود ہیں جیکوں قصبہ مڑل آہدن اور اے ملتان توں لگ بھگ 40 کلومیٹر دے فاصلے تے موجود ہے۔ اساں موجود ہیں ہک ایجھے ہونہار ٻال دے نال اور اے ٻال جناب او ٻال ہے جیں گتے دے نال سئیں ٻہوں سارے ایجھیاں چیزاں بݨائن جیڑھا جو ساݙے سرائیکی وسیب دی عکاسی کریندن اور اوں توں بعد جناب اے جو ٻہوں سارے ایجھیاں چیزاں ہن جیڑھا جو ثبوت ݙیندن کہ اے ٻال جناب اے جو پاکستانی افواج نال کتنی محبت کریندے۔ آؤ سئیں تہاکوں جناب ملویندے ہیں ایں سوہݨے جیہے ٻال نال اور ڳالھ مہاڑ کریندے ہیں کہ اے ساریاں چیزاں ایں ٻال نے کیویں بݨائیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا عمیر، سب توں پہلے تاں اے ݙسا کہ تیݙی تعلیم کیا ہے؟ میں اٹھویں کلاس میں پڑھدا ہاں۔ اچھا، اٹھویں کلاس میں پڑھدے وے تے عمر کتنی ہے تہاݙی؟ میری عمر 15 سال۔ ماشاءاللہ سئیں، 15 سال عمر ہے اور اے خوبصورت چیزاں، اے خوبصورت کھڈونے تیں بݨائن۔ سب توں پہلے تاں میکوں اے ݙسا کہ ایں عمر دے وچ تاں ٻال اکثر لڑدن انہیں چیزیں واسطے، اے کھڈونے واسطے ہمیشہ جناب لڑ تے اپݨے وݙیریں کنے پیسے منگدن، تے تساں اتنا خوبصورت چیزاں بݨا گھدن، اے کیویں؟ میکوں شوق ہے ان چیزاں بݨاوݨ دا۔ ٹھیک ہے، شوق ہے اور اے شوق تہاݙا جناب ݙسیندا پئے کہ کتنا تہاکوں شوق ہے۔ اچھا، سب توں پہلے تاں میکوں اے ݙسیسو کہ اے جیڑھیاں چیزاں تساں بݨائن، ایندے وچ جناب ٹریکٹر ہے پیا، ایندے وچ جناب ایکسیلیٹر ہے پیا، ایندے وچ اے جناب کار بݨائی ہے تساں، اوں توں بعد فوجی گن بݨائی ہے، اوں توں بعد گٹار بݨائے، اے بڑے خوبصورت جیہاں چیزاں جیڑھیاں تساں بݨائن۔ اے ساریاں چیزاں، تہاکوں شوق پیدا تھیا یا تہاکوں گھر والے چیزاں نہ ݙیندے ہن تے تساں آکھیا سئیں اے میں خود بݨا گھناں؟ میں پہلے نیٹ تے چیزاں ݙیہدا ہامی، ہوں زیادہ میکوں شوق تھیا۔ ٹھیک ہے۔ ول میں چیزاں بݨاوݨ چالو کر۔ ٹھیک ہے۔ اچھا، اے نیٹ تے تساں چیزاں ݙٹھن اور اے نیٹ دے اتے تساں ݙیکھ تے تہاکوں شوق پیدا تھئے، تاں اے ساریاں چیزاں جتنا تساں بݨائن، اے ساریاں چیزاں دے وچ کتنا عرصہ لڳے، کتنا عرصے دے وچ تساں اے ساریاں چیزاں بݨائن؟ میکوں تقریباً ہک سال لڳ ڳئے ان چیزاں۔ ہک سال تھی ڳئے۔ اچھا، عمیر، اے میکوں ݙسیسیں کہ اے جیڑھیاں چیزاں تیں بݨائن، خوبصورت جیہاں چیزاں، ایندے وچوں سب توں جیڑھی پسندیدہ تیݙی چیز ہے، او کیا ہے؟ پسندیدہ چیز ہائیڈرولک ایکسیویٹر ہے۔ ٹھیک ہے۔ اے پسندیدہ چیز ہے میری۔ اچھا، تیکوں پتہ ہے کہ اے جیڑھا ہائیڈرولک ایکسیویٹر ہے، ایندا کم کیا ہوندے؟ ایندا کم مٹی چاوݨا ہے۔ اچھا، ایندا کم جناب ہے جو مٹی چاوݨا ہے۔ اچھا، ایندے وچ میکوں اے ݙسیسیں کہ ایندے وچ کیڑھی ایجھی چیز ہے جیندے اتے سب توں زیادہ محنت تھئی ہے؟ ایندے جو آرمی دی کار اور آرمی دا ٹینک اور گن، زیادہ محنت تھئی ہے انہاں تے۔ اچھا عمیر، میکوں ہک چیز اے ݙسیسیں کہ اے جیڑھیاں تیں خوبصورت چیزاں بݨائن، اے چیزاں تیں کلھیں بݨائن یا اے سامان گھنݨ کیتے نال کہیں ٻئے دا وی ہتھ ہئی؟ اے میرا بھائی میرے نال ویندا ہے۔ ٹھیک ہے۔ سامان گھنݨ دے ول میں چیزاں بݨیناں۔ ٹھیک ہے۔ یعنی کہ بھائی تہاݙا جناب ہے جو نال تہاکوں سپورٹ کریندا رہ ڳئے کہ چیزاں او گھنوا تے آندے رہ ڳئے اور اوں توں بعد تساں چیزاں بݨائن۔ تاں اے ݙسو کہ اے سارا جیڑھا تساں سامان گھندے وے، ایندے وچ تہاݙے اپݨے کجھ پیسے ہن یا گھر والیں دے پیسے لڳدن؟ کجھ میرے اپݨے پیسے ہن، کجھ ابو ݙیندے، کجھ امی۔ ٹھیک ہے۔ اور کٹھے کر کے ول میں سارا سامان گھننا۔ اچھا، اے جیڑھے پیسے تیݙے اپݨے ہن، اے اپݨے پیسے کتھوں آندن؟ اے اپݨی جیڑھی شے دے پیسے ہن، جیڑھی تہاݙی پاکٹ منی ہے، او ہوندن یا تساں کوئی ٻیا کم کریندے وے؟ اے پاکٹ منی ہے، پاکٹ منی ملدی ہے، کجھ میں آپ کم کرنا، پیزے بݨینے، ٹھیک ہے۔ انہاں ویچ کے ول انہاں نال سامان گھننے۔ ٹھیک ہے۔ اچھا، اے تاں بڑی سوہݨی ڳالھ ہے کہ تساں نال دے نال ہک ٻیا کم وی شروع کیتا ہے اور اوندے نال تساں پیسے کما تے ول انہاں چیزاں کوں بݨیندے وے۔ تاں ایں عمر وچ تاں اساں ݙیہدے ہیں کہ ٻالیں کوں جیڑھے پیسے ملدن، او چیزیں کوں کھا ویندن، یعنی کہ کوئی نہ کوئی شے گھن تے او کھا ڳیا۔ یا ول اکثر اے وی اساں ݙیہدے ہیں کہ اکثر و بیشتر ایویں ہوندے کہ ٻال کنے کوئی چیز ہووے تاں کہیں کوں کوئی شے ݙیندا ہی نہیں۔ تے تساں اپݨی جیڑھی پاکٹ منی ہے یا اپݨی جیڑھی کمائی ہے، او تساں ایندے اتے لیندے پئے وے، اے کیا وجہ ہے؟ اے میکوں انہاں چیزاں دا شوق ہے، اس ڳالھ میں اپݨے پیسے کٹھے کر کے اپݨی شے بݨینا۔ ٹھیک تھی ڳیا۔ اچھا، اے جیڑھیاں چیزاں ہن، انہاں چیزاں دے وچوں کوئی ایجھی چیز ہے جیندا سامان گھنݨ کیتے تہاکوں کافی مشکل تھئی ہووے؟ جی، اے موٹراں زیادہ مشکل گھنݨ تھئی ہے۔ ٹھیک ہے۔ اے ملتانوں دکان ڳولݨی پئے ڳئی ساکوں۔ کتھوں مل ڳئے۔ ٹھیک تھی ڳیا۔ اچھا عمیر، اے ݙسیسو کہ تساں وݙے تھی تے تہاݙا کیا خواب ہے؟ تساں کیا بݨسو؟ میں وݙا تھی کے انجینئر بݨساں۔ ٹھیک ہے۔ وݙے تھی تے تساں انجینئر بݨسو، یقیناً اے ہک انجینئرنگ ہے، اے ہک جیڑھی تہاݙی مہارت ہے۔ میں سمجھداں کہ اگر اینکوں مزید تہاکوں حوصلہ ݙتا ونڄے یا ہمت ݙتی ونڄے تاں یقیناً تساں مزید وݙے تھی تے مزید پاکستان واسطے یا اپݨے وسبے واسطے، اپݨے سرائیکی کلچر واسطے مزید کجھ اچھا کریسو۔ جی، میں کجھ بڑا وݙا کرݨا چاہنا۔ آرمی واسطے۔ ٹھیک ہے۔ اپݨے گھر والے واسطے۔ ٹھیک ہے۔ کجھ وݙا کرݨا چاہنا۔ بالکل ٹھیک ہے۔ اچھا عمیر، میکوں اے ݙسا کہ اے جیہڑیاں چیزاں تیں خوبصورت جیہاں بݨائن، تاں اے ساریاں چیزاں بݨیندے ہوئے یقیناً تساں کھیݙدے وی ہوسو، تہاݙے بھیݨ بھرا وی تہاݙے کٹھے کھیݙدے ہوسن، تاں چیزاں ترٹدیاں ہوندن، اور جیلے کوئی شے ترٹ پووے ول ݙکھ شکھ لڳدے کائنا؟ ݙکھ لڳدے، ٻہوں محنت تھئی پئی ہوندی ہے، ترٹ پوندن، ٻہوں پیسے لڳے پئے ہوندن۔ ٹھیک ہے۔ اچھا، اے ساری چیزیں دے وچوں کوئی چیز ایجھی وی ہے جیڑھی تیݙے دل دے بڑے قریب ہووے، تیکوں لڳدا ہووے کہ سئیں اے جیڑھی چیز ہے، اے میکوں بڑی بھاندی ہے اور ایں چیز کوں توں سانبھ تے رکھے نی اور کھیݙدا شیݙدا نی وی اوندے نال؟ جی، میکوں ایکسکیویٹر زیادہ پسند ہے۔ ٹھیک ہے۔ اور آرمی دی گن زیادہ پسند ہے۔ آرمی دی گن۔ اچھا، اے سارے چیزاں تیں ریئل وچ وی ݙٹھن، حقیقت وچ وی آرمی دی گن تھی ڳئی، یا اے ایکسکیویٹر ہے، یا اے ٹریکٹر ہے، یا اے آرمی دی جیڑھی اے تساں کار بݨائی ہے، اے سارے چیزاں تیں کݙی حقیقت وچ ݙٹھن؟ جی، آرمی دی گن میں حقیقت کائنی ݙٹھی، ایکسکیویٹر ݙٹھے۔ ٹھیک ہے۔ اچھا، اے تے ساریاں چیزاں اساں ݙیہدے پئے ہیں، بڑے خوبصورت چیزاں تساں بݨائن۔ ہݨ اڳلا کوئی ٹارگٹ ہے، اڳلا تساں کیا بݨاوݨا چاہندے پئے وے؟ میں اڳلا فلائنگ جیٹ بݨاوݨ دا سوچی کھڑاں۔ اگر میکوں اچھا مٹیریل ݙتا ونڄے، میں ٻہوں اچھا بݨا سڳداں۔ اگر میکوں کوئی اچھی چیزاں، کوئی موٹراں اچھے ݙتے ونڄن، میں کوئی اچھا بݨا سڳداں۔ ٹھیک ہے، ٹھیک تھی ڳیا۔ اچھا عمیر، ہک چیز میکوں اے ݙسیسو کہ اے سارے چیزاں تساں بݨائن، ٹھیک ہے، ایندے وچ ٻہوں ساریاں چیزاں تہاݙے پسندیدہ وی ہن اور ٻہوں ساریاں چیزاں ایجھی وی ہن جیڑھیاں تہاݙے دل دے بڑے قریب ہن۔ میکوں اے ݙسیسو کہ انہیں سارے چیزیں دا کم کیا ہے، اے ساریاں چیزاں کم کیا کیا کریندن؟ ایویں ترتیب وائز ہک ہک چیزاں میکوں ݙسیسو۔ جی، اے ہائیڈرولک ایکسکیویٹر ہے۔ اے مٹی اٹھانے کے لیے کام آتا ہے۔ اے کار ہے۔ ٹھیک ہے۔ اے ٹینک ہے۔ ٹھیک ہے۔ آرمی کے لیے۔ اے بندوق ہے فوجاں واسطے۔ ٹھیک ہے۔ اے کینڈی وینڈنگ مشین ہے۔ اے کارڈ لاؤ، اے تلوں ببل نکل آندے۔ ٹھیک ہے۔ اور یہ گٹار ہے۔ یہ چاپر مشین ہے۔ ٹھیک ہے۔ یہ توری بنانے کے لیے استعمال ہوتے ہیں۔ اچھا عمیر، ٻہوں شکریہ کہ تساں اے خوبصورت چیزاں ساݙے نال شیئر کیتیاں اور اے اساں ݙٹھے، ساکوں بڑا چنڳا لڳدے اور جیڑھے سارے ناظرین ہن او وی یقیناً انہیں چیزاں کوں ݙیکھسن اور انہیں کوں وی چنڳا لڳسی۔ تے آخر دے وچ آپ دا ٻہوں شکریہ کہ آپ نے ساکوں اپݨا قیمتی وقت ݙتا۔ تساں میری چیزاں کوں نمایاں کیتے وے اور لوگاں کوں ݙکھائے وے، تہاݙا ٻہوں شکریہ۔ بالکل سئیں، اے بڑا خوبصورت جیہاں جناب ہے جو چیزاں اساں تہاکوں ݙکھایاں اور تساں یقیناً تہاکوں پسند آیا ہوسی۔ اے سئیں ساݙے وسبے دا، ساݙے سرائیکی کلچر دا، ساݙے سرائیکی وسوں دا اور پاکستان دا بڑا خوبصورت جیہاں کلچر ہے، بڑا خوبصورت جیہاں جناب ٹیلنٹ ہے، جیڑھا جو اساں تہاکوں ݙکھیندے پئے ہاسے۔ اگر تہاکوں جناب اے جو ویڈیو ساݙی پسند آئی ہووے تاں یقیناً ساکوں جناب اے جو تساں کمنٹس تے ݙسیسو کہ تہاکوں جناب اے جو اے ویڈیو کیویں لڳی اور اے عمیر دی محنت جیڑھی ہے او کیویں لڳی۔ یقیناً تساں اے چیزاں ݙٹھے ہوسن کہ اے جناب اے جیڑھیاں چیزاں ہن پیاں، اے زمین آلے ہن اور عمیر دا ہݨ خواب ہے کہ بھئی میں فلائنگ جیٹ بݨاواں اور اگر اونکوں اچھا مٹیریل ݙتا ونڄے تاں جناب اے جو عمیر اوندے اتے محنت کر تے ہک خوبصورت جیہاں فلائنگ جیٹ بݨا سڳدے۔ تے ایندے نال ہی اساں دعا کریندے ہیں کہ عمیر دے جیڑھے نیک مقاصد ہن او پورے تھیون اور او اپݨے جناب اے جو فلائنگ جیٹ بݨاوݨ دا جیڑھا گول ہے اونکوں اچیو کرے۔ ایندے نال ہی اپݨے میزبان اقبال نواری کوں اجازت ݙیسو، انشاءاللہ ولا ہک نویں ویڈیو دے نال ملاقات کریسوں۔ اوں ویلے تک عشق اللہ، اللہ سوہݨے دی امان۔